نظم، نے آن پد گم ان داسکا خنتنن تینے۔ شاعر کوہی۔ نے آن پد زندگی بدل مس، خواری نا کسر تا مسافر مسن۔ نے آن پد ہمو است ءِ گوہان ہراٹی نے کہ بھاز احساس ئس۔ نے آن پد چمن ویران مس، گلاب بے رنگ بے بو مس۔ نے آن پد روح بے قرار ءِ ہر وخت۔ نے آن پد توبے نا نت تیان کس پتا تے کشیتو، دشت آن ٹپی ہنا۔ نے آن پد چشمہ آ ہننگ، معصوم آ پھل آتے دو خلنگ دوست اف۔ نے آن پد ہورتے گٹار نا تار تیا تخنگ دوست اف۔ نے آن پد سکون نا ساعت دوست اف۔ نے آن پد چراغ آن جوڑ مروک آ دیوال آ عکس ٹی تنیا ءِ کس۔ نے آن پد کنا حرف حرف مونجا ءِ۔ نے آن پد غزلک کنا ویران ءُ۔ نے آن پد نظم آک کنا تہو ٹی دانہ دانہ او رقص کیرہ، خاک مریرہ۔ نے آن پد شعر لکھنگ دوست اف۔ نے آن پد شام نا سیاہی ٹی آسمان نا رخسار آ استار دوست اف۔ نے آن پد انتظار کپسہ خشک کنا پِر ئنا قطرہ غاتے کہ۔ نے آن پد است عذاب اس لگیک۔ نے آن پد خواہش انجان انجان ءِ۔ نے آن پد معصوم اف دنیا۔ نے آن پد زند ریک اسے تمسا کیک تلف آن۔ نے آن پد دنیا آن اخس محبت ملا، نا نت تا خاک نا خاسا متور۔ نے آن پد نن ہمونا آخری وار خن تیٹی خڑینک ءِ است آن دتان۔ نے آن پد کاغذ نا است انا یاد آتا خاخر ٹی خنان۔ نے آن پد گم ان داسکا خنتنن تینے۔